السلام عليكم، ان شاء الله تكونوا كامل بألف خير. درس تاع اليوم هو دي زانديكاتور دو ليكيليبر فينانسي. هذا الدرس راهو تاع اناليز فينانسيير. لي زانديكاتور دو ليكيليبر فينانسي هضرت لكم ديجا في لي زيكزارسيس اللي فاتوا باللي نحتاجوا لو بيلون فينانسي باش نحسبوا لي زانديكاتور اي لي راسيو. بون، لي زانديكاتور هما المؤشرات. الكور تاع اليوم راح نهضروا على المؤشرات اللي هي مؤشرات التوازن المالي. نبداو باول مؤشر اللي سموه لو فون دو رولمون، اللي هو راس المال العام. الفون دو رولمون يعني راس المال اللي جبناه باش نبداو الخدمه تاعنا. كيفاش نحسبوه؟ كاين دو ميثود. لا بروميير ميثود هي بار لو او دو بيلون، يعني بالجهه الفوقانيه تاع البيلون وين كاين لاكتيف بيرمانون لي كابيتو بيرمانون اي لاكتيف ايموبيليزي. اوكي، وش هو لو فون دو رولمون؟ كي نجيو نحسبوه على لو او دو بيلون هو لا ديفيرونس entre les capitaux permanents et l'actif immobilisé. لواش نحسبوه؟ il permet de vérifier que les actifs immobilisés sont financés par des ressources à long terme ولا des ressources de long terme. بمعنى واحد اخر الفون دو رولمون هذا يبين لنا بلي لاكتيف ايموبيليزي راهو ممول فينانسي بار دي رؤوس اموال دورابل، دي كابيتو بيرمانون، لي ريسورس بيرمانون. اوكي، حنا واش راح نديرو الفون دو رولمون تاعنا كي نحسبوه نديرو لي كابيتو بيرمانون اللي هما شنو هو لي كابيتو بيرمانون؟ هما لي كابيتو بروبر بلس شكون بلس لي دات فينانسيير. اوكي، هما لي كابيتو بيرمانون. عليها كنت ديما نقول لكم نركز لكم على لي طوطو، لاخاطش من بعد هذاك لو بيلون فينانسي حنديرو لو بيلون كوندونسي. لو بيلون كوندونسي حيزلنا كو لي توتال تاع لي بوست اسونسيال تاع تاع لو بيلون. كيما هنا حيهزنا لو توتال، راح نهزو التوتال تاع لي كابيتو بيرمانون اللي هو لي كابيتو بروبر بلس لي دات فينانسيير، نقصو منو شكون؟ راح نقصو منو لاكتيف ايموبيليزي. لي كومونتير كيجيك لاكتيف لو فون دو رولمون سوبيريور ا زيرو، يعني كي درتو لا ديفيرونس لقيتوها بلي كبيره على الصفر. وش هو لو كومونتير اللي لازم تحطوه؟ خاطر شاك انديكاتور ولا شاك راسيو لازم نزيدو معاه لو كومونتير تاعو. هنايا كيكون لو فون دو رولمون تاعنا كبير على الصفر، واش معناها؟ لي كابيتو بيرمانون دو لونتربريز فينانس لا توتاليتي دو سيز اكتيف ايموبيليزي. بمعنى واحد اخر انه رؤوس الاموال المستمره ولا الدائمه تاع لونتربريز راهي تمول لنا لا توتاليتي، يعني كامل لاكتيف ايموبيليزي. اوكي، ديجا راهو سوبيريور ا زيرو، ما قلناش يساوي زيرو، خاطرش كيساوي زيرو راهو لا توتاليتي. سوبيريور ا زيرو معناه كاين ان اكسيدون، يعني فينانسينا لاكتيف ايموبيليزي تاعنا وكاين ان اكسيدون، كاينه زياده. اي ليكسيدون دو لا دي ريسورس ستابل، لي ريسورس ستابل بيان دي كابيتو بيرمانون هما واش يديروا بهم؟ فينانس لاكتيفيتي كي ديجاج ان بوزوان دو فينانسمون، يعني كاين حاجه نحتاجو، كاينين دي اكتيفيتي يحتاجوا لو فينانسمون. تسمى هذاك كي نديروا لا ديفيرونس ونلقاو باغ اكزومبل درنا لا ديفيرونس لقينا 1000 هذيك ديجا رانا حاجه بوزيتيف كبيره على الصفر. ديجا لقينا 1000 تسمى لا توتاليتي تاع لي اكتيف ايموبيليزي تاعنا راهي فينانسي كملنا منها، وكاين ان اكسيدون اللي هو تاع 1000 هذا راح يروح يفينانسي لنا لي بوست ولا لي اكتيفيتي كي ديجاج ان بوزوان اللي عندها احتياج. alors que la partie non impliquée dans l'activité se retrouve dans la trésorerie. واش معناها؟ مثلا لي 10000 هذو، لي 1000 هذو اللي بقاو لنا نحتاجو منهم كو 800، سما بقات لنا 200. 800 هذه رانا درناها في ان بوزوان، بقات لنا 200 هذه. 200 هذه وين تروح لا تريزوري، تدخل للخزينه. اسك سي كلار؟ خرجنا فهمنا على باش كيكون فون دو رولمون تاعنا كبير، معناها بلي تتفينونسا لا توتاليتي لاكتيف ايموبيليزي و لو غاست اللي هو مثلا لي 1000 هذو اللي ديجاجيناهم من لا ديفيرونس راح نروحو نفينونسيو بهم كاش بوزوان تاع اون اكتيفيتي، واللي بقى بعد ما فينونسينا لو بوزوان يبقى لنا مثلا 200 راح نحطوهم في لا تريزوري. ولو كان يجينا الفون دو رولمون تاعنا قل من الصفر، واش معناها لو كومونتير؟ لي كابيتaux permanents de l'entreprise ne suffisent pas pour financer la totalité des actifs de ces actifs immobilisés.
بمعنى انه لي كابيتال بيرمانون تاعنا ما يكفيوش باش نفينانسيو كامل لا توتاليتي تاع لي زاكتيف immobilisés. Et la partie manquante doit être financée soit à l'aide de l'excédent des ressources en fonds de roulement, يعني صرا un excédent من قبل نقدروا نفينانسيو به, soit à l'aide des ressources à court terme. Les ressources à court terme هما des concours bancaires. Les concours bancaires هما des prêts à très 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 court terme. سما كي يكون عندي un besoin, soit نروحوا l'excédent تاع عندنا ديجا ان اكسيدون نروحو نفينانسيو به لا بارتي اللي ما قدرناش نفينانسيوها, اي الاخر ولا نروحو نجيبو دي بري من عند لا بنك, وهاد لي بري سموهم دي كونكور بانكار دي هما دي بري ا تري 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 كور تيرم, يعني ابري ان موا لازم تردهم, ابري 2 موا, ابري 3 موا, المهم قل من عام. هما جينيرالمون 1 موا 2 موا, هادو هما لي كونكور بانكار. اسك سي كلار؟ هنايا كي يقول قل من صفر معناها لاكتيف ايموبيليزي راهو كبير على لي كابيتو بروبر, لي كابيتو بيرمانون. سمح تخرج لك ديروا لا ديفيرونس كابيتو بيرمانون موا اكتيف ايموبيليزي تخرج لكم بالموا. اوكي, قل من صفر. فوالا. اي بور اثار اللي هو الفون دو رولمون, لي كابيتو بيرمانون دو لونتربريز كي يكون ايغال ا زيرو فينانس لا توتاليتي دو سيز اكتيف ايموبيليزي, يعني رانا سوا رانا قد يعني لي كابيتو بيرمانون راهم متساويين مع لي زاكتيف ايموبيليزي, بمعنى واحد اخر ما كانش ان اكسيدون. pour la deuxième méthode اللي هي par le bas du bilan, يعني نحسبو سوا le haut du bilan ولا le haut du bilan نديرو l'actif les capitaux permanents ناقص l'actif immobilisé. Par contre, le bas du bilan نديرو la différence entre l'actif courant et le passif courant اللي هي les dates à court terme. اوكي, هنايا لازم نشوفوا بلا ميم ميثود باش تكونفيرميو اسكو راكم صحاح ولا غالطين. كي ديروا لي دو ميثود, سوا ديروا اف ار يساوي لي كابيتو بيرمانون ناقص لاكتيف ايموبيليزي, راكم لازم تلقاهم متساويين. اللي تلقاوها هنا مثلا لقيتو 1000 هنا, كي تجيو تحسبوا هنا حتلقاو 1000. اوكي, ماكمش راح تلقاو حاجه وحده اخرى. Bon, les commentaires قالك le fonds de roulement est supérieur à 0, donc la liquidation des actifs courants permet de payer les dettes à court terme. هنايا يختلف le commentaire. وش معناها؟ انه لو كان ليكيديو يعني نبيعو كامل لي زاكتيف كورون تاعنا, لي ستوك, ونجيبو لي كريونس تاعنا, نجيبو دراهمنا من عند لي كليون انسي دو سويت, نقدروا واش نديرو نخلصوا لي دات ا كور تيرم, نقدروا نخلصوا الديون تاعنا اللي قصيره الامد كي يكون افار بلوس كبير على صفر. اوكي, اي لو ريست سي ان اكسيدون, ليكسيدون هذا كيروح البوزوان فون دو رولمون انسي دو سويت, والباقي اللي بقانا بعد ما نخلصوا بعد ما نديروا لو بوزوان تاعنا نحطوه في لا تريزوري. سي لا ميم شوز. بوغ لو كان يكون قل من الصفر معناه انه لي دات تاعنا راهم كبار على لاكتيف كورون تاعنا, ميم لو كان نبيعوه ما نقدروش نخلصوا لي دات تاعنا. لونتربريز ne pourrait pas honorer le paiement de ses dettes de court terme par la liquidation de ses actifs de court terme. معناها انه ما تقدرش تخلص لي دات تاعها à court terme. اوكي, هاش راح يخرج لنا نيجاتيف, حيكونوا لي دات كبار على لاكتيف كورون. دونك ما كي يكونوا عندك ديون كبار على واش تقدر تبيع, سما ماكش راح تقدر تكوفريهم. اوكي, راح تكوفري جزء منهم بس ماكش راح تكوفريهم كامل. Et le quand l'affaire égale à 0, les actifs courants de l'entreprise couvrent la totalité de ses dettes à court terme. كي تساواو معناها باللي لي دات تاعنا رانا كوفريناهم كامل. واذا ما تساواوش معناها يكونوا كبار على الصفر, راح يكون ان اكسيدون. اي ليكسيدون هذا نفس الشيء هو كي لو كومونتير. Et l'excédent des ressources stables finance l'activité qui dégage un besoin de financement, alors que la partie non impliquée les dans l'activité se retrouve dans la trésorerie.
اوكي لازم تلقاهم متساويين، وهذا هما لي دو ميثود هما اللي كونفيرمي اسكك صحيح ولا راك غلط. هذا هو لو فون درولمون باختصار. نروحو لو بوزوان au fond de roulement الاحتياج رأس المال العامل. Le besoin au fond de roulement mesure le décalage entre le moment où les entrées d'argent sont encaissées et le moment où les sorties sont décaissées. Il traduit le besoin au financement lié au cycle d'exploitation. معناها le besoin au fond de roulement هو الفرق ولا le décalage بين l'encaissement تاع الدراهم et le décaissement تاع الدراهم. l'encaissement تاع الدراهم اللي نحنا نكيسيو من عند لو كليون، et le décaissement وين راح نمدو للفورنيسور. وهو راهو جينيرالمون راهو lié au cycle d'exploitation يعني les stocks. ok. Il se calcule à partir du bilan par différence entre les besoins cycliques. Je connais les besoins cycliques, c'est les valeurs d'exploitation plus les valeurs réalisables et ces dettes à court terme, les dettes à court terme moins les concours bancaires. لازم نقصوا les dettes à court terme نقصوا منهم les concours bancaires. Donc le fonds de roulement شكون هو؟ le besoin au fonds de roulement هو كي نجمعوا la valeur d'exploitation total تاع la valeur d'exploitation et la valeur réalisable نجمعوهم مع بعضهم ومن بعد نقصوا منهم شكون؟ نقصوا منهم نحلوا القوس كما راني مدايره هنا les dettes à court terme moins les concours bancaires. هنايا او يقدروا يعطيوكم les concours bancaires. اوكي قلت لكم بلي هما دي prêts à très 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 court terme. donc لازم نقصوا من les dettes à court terme نقصوا منهم les concours bancaires. كاين اللي يسميهم هذو لي كونكور بانكير كاين اللي يسميهم لا تريزوري باسيف. اوكي دونك على بالنا بلي البيزوان فون درولمون راهو خاص بشكون بال لي بوست ديكسبلواتاسيون، يعني راح يكون عندنا ان بيزوان في هذاك لو كوتي. باش نحسبوه اسك عندنا ان بيزوان ولا ما عندناش ان بيزوان لازم نجمعوا لا فالور ديكسبلواتاسيون مع لا فالور رياليزابل نقصوا منها شكون لي دات كورت ا كور تيرم اللي ديجا لازم نقصوا منهم لي كونكور بانكير. لي كومونتير كي يكون عندك لو بي اف ار تاعك سوبيريور ا زيرو، واش معناها البي اف ار؟ قلنا بلي شنو هو، راهو يخص شكون ليي او سيكل ديكسبلواتاسيون. اذا البي اف ار تاعك راهو كبير على الزيرو كبير على الزيرو، وش معناها هاد لا فالور هذه راهي كبيرة على هذه، وش معناها عندك ان besoin عندك احتياج. bon les besoins cycliques de l'entreprise sont supérieurs aux dettes à court terme. ok donc l'entreprise a un besoin au fond de roulement تحتاج رأس المال الواش. ce besoin pourra être couvert soit à l'aide de l'excédent de ressources à long terme يعني من عند الفون de roulement l'excédent اللي يبقى لنا après le financement تاع l'actif immobilisé اللي بقى soit نفينانسيو به un besoin au fond de roulement soit نجيبو des financements complémentaires à court terme اللي هما les concours bancaires. c'est pour ça رانا نقصوهم من هنا. هذا هو لو كومونتير اللي حتمدوه في ليكزامان. كي يكون عندكم لو بي اف ار سوبيريور ا زيرو دونك عندكم ان بوزوان راكم تحتاجوا دراهم، معناها باللي لو سيكل ديكسبلواتاسيون تاعكم راهو كبير على لي دات فينانسيير تاعكم. اوكي فهمتوا هنا؟ باغ كونطخ هذاك راهو مليح فون درولمون كي يكون سوبيريور معناها رانا كوفرينا وعندنا ان اكسيدون وكاين اللي حيروح بوزوان فون درولمون وكاين حيروح لا تريزوري. باغ كونطخ هنا لو بوزوان او فون درولمون لو كان يجيكم بوزيتيف معناها عندكم ان بوزوان، تجيكم لا ديفيرونس بوزيتيف معناها راهو عندكم ان بوزوان. واش هو الحل؟ سوا على لاد دو ليكسيدون دي ريسورس ا لون تيرم اللي هو اللي يبقى لنا ابري لي فون درولمون ولا من عند لو كونكور بانكير. لو كان يجيكم le besoin au fond de roulement est égal inférieur à 0 معناها ما عنديش un besoin. les besoins cycliques de l'entreprise sont inférieurs aux dettes à court terme donc l'entreprise n'a pas un besoin au fond de roulement ما تحتاج un fonds باش تريغلي le besoin تاعها.
En plus de couvrir ses besoins cycliques, elle dégage un excédent qui constitue une ressource financière pour l'entreprise et qui sera destinée au financement de l'actif immobilisé au cas où il y a un fonds de roulement négatif. Sinon, la constitution d'une trésorerie positive. فهمتوا هنايا كيما جينا هنايا واش قالوا لنا soit la partie manquante doit être financée soit à l'aide de quoi l'excédent de ressources en fonds de roulement يعني بقى لنا besoin en fonds de roulement qui يكون شوا يكون inférieur à 0 soit نفينانسيو به le fonds de roulement تاعنا خاطرش ما عندناش ان excédent ما عندناش ان besoin ما عندنا ان excédent l'excédent هذاك نروحو نكوفريو به لو كان يكون عندنا لو فون درولمون تاعنا قل من الزيرو نكوفريو به هذيك لا ديفيرونس واذا ما عندناش نروحو نحطوه في لا تريزوري. اوكي اي سهل هادو لي كومونتير لازم تحفظوهم ولا تفهموهم ولا كيما تحبوا خاطرش لازم ديروا هاد لي كومونتير في لي زيكزام. اي بور لا تريزوري اللي هي الخزينه كيفاش نحسبوا شحال عندنا في الخزينه تاعنا. C'est l'argent dégagé de ressources en fonds de roulement après avoir couvrir les besoins en fonds de roulement. ثم اللي بقالنا بعد ما درنا خرجنا افار كبيره على الزيرو اوكي يكون عندنا ان besoin en fonds de roulement تاعنا par exemple négatif par exemple كبيره على الزيرو يعني او هو عندنا ان besoin سواء نكوفريو ليكسيدون نكوفريو به هذا كيما قلت لكم مثلا يخرج لنا هنا 1000 والبزوان تاعنا راهو 8000 شحال يبقى لنا 200000 هو ليكسيدون ولا لارجون ديجاجي après avoir couvrir le besoin en fond de roulement نحطوه في لا تريزوري. لا ميم شوز لو كان يكون عندنا لو بي اف ار تاعنا راهو قل من الزيرو دونك ما عندناش بزوان ou même le FR تاعنا par exemple راهو كبير على الزيرو سما ما عندناش عندنا ان اكسيدون ديجا اللي نلقاوه هنا واللي نلقاوه هنا نحطوه في لا تريزوري. اوكي كيفاش نحسبوا لا تريزوري؟ لا تريزوري عندها دو ميثود سواء نحسبوها من من هاد لا ديفيرونس سواء من هاد لا ديفيرونس. شي هاد لا ديفيرونس سي لو فون دو رولمون موان لو besoin en fond de roulement ou bien la disponibilité les valeurs disponibles هذاك اللي جبناها من البيلون فينانسي نقصوا منهم شكون لي كونكور بانكار يعطيونا لا تريزوري. عندكم دو ميثود وكي تحسبوا بهذه وتحسبوا بهذه لازم يخرجوا لكم متساويين. اوكي كون يخرجوا لكم مش متساويين عندكم غلطه. بون في لي كومونتير تاعكم واش راح تكومونتي كي تكون لا تريزوري positif, supérieur à 0, c'est bien. L'entreprise dispose de la liquidité. Déjà, l'entreprise a un donc, elle a la capacité à faire face à ses besoins et ses engagements immédiats. Yani, quand elle a un besoin, un stock, immédiatement, ou là, ses engagements, par exemple, des dettes à court terme, un fournisseur, donc, elle a la liquidité. Donc l'entreprise est équilibrée dans le long terme. Donc elle est dans une bonne situation financière. Après avoir terminé le calcul du fonds de roulement, le calcul du besoin en fonds de roulement et la trésorerie ou le compositif. Imaginez le fonds de roulement supérieur à 0. Besoin en fonds de roulement قل من الزيرو دونك ما عندكمش احتياج ولا تريزوري تاعكم لقيتوها سوبيريور على زيرو. واش معناها؟ راهي ايكيليبري لونتربريز تاعكم راهي بيان اوكي عندها ان بون فينانسمون وعندها اون بون سيتوياسيون فينانسيير. باغ كونطخ ايماجينيو كو عندكم ان فون دو رولمون نشوفوا في هذا مثلا تلقاو لا تريزوري تاعكم est inférieur à 0. L'entreprise ne dispose pas de la liquidité inférieure à 0. On a le moins, imaginez. Donc, donc, elle ne peut pas rembourser ses engagements immédiats. Les engagements donc, le commentaire de la conclusion, c'est l'entreprise est déséquilibrée dans le long terme, donc elle est dans une mauvaise situation financière.
اوكي. سما شتو هذا لي اونتر بارونتيز، هذا هو الكومنتير ultime اللي لازم ترسلوا له بعد ما تحسبوا فون درولمون بزوان فون درولمون يا تريزوري، باسكو لا تريزوري هي اللي حتبين لك اسك هذو ملاح ولا لا. اذا هذو ملاح كلش بيان فيهم، هذا الافر كبير وبزوان فون درولمون صغير، لا تريزوري بيان سور راح تخرج لكم بوزيتيف. هذا لو كومونتير تاعها، ها هو كي تاع لا تريزوري. Et pour la situation globale, c'est l'entreprise est équilibrée dans le long terme. Ok, حنا نحتاجو هذا surtout هذا l'indicateur يكون positif، خاطرش هو اللي حيبين لنا بلي عندنا الفلوس. اوكي، دونك نشوفو مع لي زيكزارسيس. بون عندي une question تكون هنا، لو كان يقولونا qu'est-ce que l'entreprise doit faire pour éviter le déséquilibre financier، واش تقدر l'entreprise دير باش تتجنب هذا العدم التوازن المالي. Pour éviter le déséquilibre financier, l'entreprise doit quoi faire? Augmenter le fonds de roulement تاعها، طلع رأس المال العامل تاعها بواش soit par l'augmentation des capitaux propres de l'entreprise en intégrant d'autres associés, par exemple, ou faire appel aux dettes à long terme. Soit انها طلع تزيد تدخل دي اسوسيي دي اكسيونير، ما تزيد تعرض دي تيتر تبيعهم تاعها باش يجيو الناس تنفيستي عندها ويطلع لي كابيتو بروبر، سوا تروح لي دات فينانسيير، يعني سورتو دير البرولونجمون مع لو فورنيسور تاع في لي دات في la date décaissement, des prolongements مع les investisseurs, soit par exemple تشري من عند investisseur d'immobilisation، تشري من عنده une machine، هاد لا ماشين واش راح دير؟ راح تفينانسي لنا لاكتيف ايموبيليزي، راح تزيد لنا في لاكتيف ايموبيليزي تاعنا. باغ كونطخ هذا راهو دات، ما شريناش من عنده، ما خلصناش، راهو دات. دونك سوا دير اوغمونطاسيون في الكابيتو بروبر، طلع تزيد دي زاكسيونير، ولا تجيب دي دات à long terme، ولا تجيب دي emprunts، ولا اوكي. ولا la diminution des emplois stables اللي هما les actifs immobilisés، et cela en vendant des éléments de l'actif immobilisé le non utilisable. سواء كما قلت لكم تزيد في لي كابيتو بروبر تاعها باش تجيب دي اسوسيي، ولا تزيد في لي دات تاعها à long terme، par exemple تجيب une machine من عند un investisseur d'immobilisation à crédit، ولا تجيب دي emprunts، ولا تبيع دي زاكتيف، لي زاكتيف اللي ما تحتاجهمش. تبيع اون ماشين باغ اكزومبل، عندها اون ماشين راهي قاعده هكاك في باطل، تروح تبيعها. كي تبيعها واش راح يصرى؟ لو فون درولمون كي نطلعو في لي كابيتو بروبر، كي نطلعو في لي كابيتو بروبر راح يكون لو فون درولمون تاعنا طالع. ما طلعناش في لي كابيتو بروبر وهبطنا في لاكتيف ايموبيليزي، راح يبقى الاخر تاعنا طالع. اسك سي كلير؟ Fonds de roulement est égal à quoi? Capitaux permanents moins l'actif immobilisé. Ok, هنا سواء إذا طلعنا لي كابيتو بروبر تاعنا، معناها زدنا اسوسيي ولا دي اكسيونير، ولا زدنا في لي دات à long terme تاعنا، لو فون دو رولمون تاعنا بيان سور راح يطلع. علاش؟ لاخاطش لي كابيتو بيرمانون راهم كبار على لاكتيف ايموبيليزي. اوكي، ولو كان وهذا خلينا كيما راه، وهذا لو كان نديرو لي كابيتو بيرمانون موان لاكتيف ايموبيليزي، لو كان هذا ما نقيسوش نخليوه كيما راهو ونقصو في لاكتيف ايموبيليزي تاعنا، نبيعوه باغ اكزومبل فونت، واش راح يصرى؟ راح يطلع لو فون دو رولمون تاعنا، خاطرش راح يبقى توجور لي كابيتو بروبر كبار على لاكتيف ايموبيليزي. اوكي، هادو بارمي هادو راهم يجيوكم يقدروا يجيوكم كوم كيستيون تكون لازم تفهموهم. Ou diminuer le besoin au fond de roulement à travers quoi? À travers la négociation des délais de paiement plus courts avec le client. يعني le client باش نقصوا les besoins de fond de roulement شكون هما les besoins cycliques. Les besoins cycliques تاعنا هما l'exploitation et تاع les créances، يعني les valeurs réalisables. يا أخي،
pour les valeurs réalisables ماذا بينا نديرو نيغوسيو لي ديلي دو بايمون تاع لونكاسمون تاعنا باش يدخلوا الدراهم اللي عند لو كليون لي بلو كور ماذا بينا يخلصنا لو كليون في 1 موا خير من يخلصنا في 2 موا خير من يخلصنا في 3 موا خير من يخلصنا ابري 5 موا ماذا بينا يكون ا كور تيرم تسمى ماذا بينا يدخلوا لي دراهم في اقل وقت ممكن ولا revoir la gestion de stock à travers la vente d'une quantité plus grande de stock يعني اذا ما درناش مع لو كليون تاعنا لازم نليكيديو لو ستوك تاعنا نبيعو اكثر اوكي باش كي نبيعو اكثر راح ينقص لي ستوك راح ينقصوا علينا تنقص لا فالور ديكسبلواتاسيون اوكي ولا en augmentant les ressources à court terme اللي هما شكون هما لي ressources تاعنا à court terme اللي هما لي concours bancaires et cela désolé les ressources à court terme هما et cela à travers la négociation des délais de paiement plus longs avec le fournisseur واش معناتها نزيدو في les ressources à long terme par exemple le fournisseur تاعنا عندنا des dates à court terme نزيدو فيهم باش à travers quoi نزيدو فيهم à travers la négociation مع le fournisseur par exemple نقول له هو يقول لي لازم تخلصني في 1 mois انا نيغوسي معاه نقول après 2 mois après 3 mois نخلصك فهمتوا سما par contre le client انا نحب دراهم يدخلوا لي في اقل وقت ممكن والدراهم اللي يخرجوا لي في اقل اطول وقت ممكن اوكي سما مع لو كليون لازم يكون لو كور تيرم et le fournisseur le long terme ماذا بينا ننكيسيو في اقل وقت ممكن وماذا بينا نديكيسيو في اكثر وقت ممكن في اكبر وقت ممكن اوكي اي فوالا معايا هنا كيما هنا besoin au fond de roulement كي يكونوا لي besoins cycliques تاعك ناقصين besoin au fond de roulement besoin cyclique نقصوا منهم هذا لي دات كور تيرم لي كونكور بانكار كي يكونوا لي besoins cycliques تاعك ناقصين واش معناها لو besoin au fond de roulement تاعنا راح يهبط حتى هو دونك راح يخرج لنا توجو نيجاتيف ماكش راح يكون عندنا ان besoin ولا واش راح نديرو ما زدناش في ما نقصناش في لي besoins cycliques تاعنا راح نديرو راح نزيدو في لي دات تاعنا ا كور تيرم نزيدو فيهم كيفاش نزيدو فيهم انه الاخر لو فورنيسور ما خلصوش في وقت قصير خلصوه بعد مده طويله اوكي كي نزيدو في هذا راح يهبط لنا لو كونكور يهبط لنا لو بيزوان فون درولمون ويخرج لنا حتى هو نيجاتيف اوكي اسك سي كلار حنا نحتاجوه يكون قل من زيرو كي يكون قل من زيرو رانا بيان ما عندناش ان بوزوان لو كان يكون اكثر من زيرو ثم اللي عندنا ديجا اللي عندنا ان بوزوان نحتاجو ان اوتر فينانسمون سوا بار ليكسيدون دو فون درولمون سوا بار لي كونكور بانكار فوالا لو كور جيسبر تكونوا فهمتوه اي لو كور بروشان حيكون على لي راسيو ديكيليبر فينانسي اللي هما نسب التوازن المالي نتلاقاو ان شاء الله في لو كور بروشان مام اللي ما فهمش ان شاء الله مام اذا ما فهمش كاش واحد فيكم لو كور راح يفهم ان شاء الله في لي زيكزو فوالا سي لا فان نتلاقاو ان شاء الله في لا فيديو بروشان باي باي